ٿا مورک اڃ مرن، ساهان اوڏو سپرين، لوچو تان نه لهن، دم نه سڃاڻن، دانهون ڪن مٺن جيان، هو چوني، تون م چئو، واتئون ورائي. هو چوني، تون م چئو، واتئون ورائي، اڳ اڳرائي جو ڪري، خطا سو کائي، ويو پاند ۾ پائي، ڪيني وارو ڪين ڪي. منهنجا مارون، اسان وٽ تمام بهترين. استاد سگهڙ جيڪو اسان جي سڏ کي لبيڪ ڪري قمبر کان دوست ڪهي آيو آ اهو آهي پنهل فقير جاگيراڻي مان ان کي گذارش ڪندس ته. ڪينگري ٺلها ڦيرا ڏي. تلي ڀڳي ڪينگري ٺلها ڦيرا ڏي. آڻي نڪي نين پوء به سلهاڙي وتي ساٿ سان. بس مان پاسيڙو ڪري آيس. بس اها ئي مان خوش قسمتي پنهنجي ثنا سمجهان ٿو جو ڪريم جي ثنا خانن ۾ منهنجو به نالو لکيو اٿئون. باقي نه ته جيڪو حال. اوهان لک لهو سپرين آئون پئي تر ڌريان. اوهان لک لهو سپرين آئون پئي تر ڌريان. جهڙو حال حبيبان تهڙو پيش پريان. جيڪو حال آ. سرڪار لطيف شاهنشاهه لطيف اسان کي سمجهايو آ. هر ڳالهه اسان کي لطيف سمجهاڻي ڏيندو ويو آ. لطيف سرڪار چيو آ بابا ڪجهه عقل ڪر ڇو ته ان نفس کي مار پنهنجي کي سرڪار پيو چوي ته. خيال ڪر ان نفس تي ڪنٽرول ڪر ڇو ته هر هڪ فقير اهو ئي چيو آ فقير لطيف سائين پيو چئي ته ولڙن وجهي وات مئي چڙهي ٿي مستي ڏائي وجهه ڏاگهي کي دهري ڪا دستي آ هڏ جهي جي هستي تنهن کي پيوند وجهه پختا ڪري. پر اڃا به لطيف حضرت عزرائيل کي جت بڻايو، انسان کي اٺ بڻائين. لطيف پيو چوي ته اٺ نه وڃ اويسرو، تنهنجو ٿوهر ۾ ٿاڻو، هي جت گهمئي ٿو جوء ۾، وتئي ٿو ويڳاڻو، طرح وجهندي تڪڙي، سرواهه ڪندي ساڻو، هت چري ٿو لئي ۽ لاڻو، اڳيان ويڙهه به ويندئي وسري. پر لطيف وري ٻي جاء تي چيو آ، جڏهن درياهه تي ويو آ ته سپاڙا وڻ درياهه پٽيون ٿو اچي. لطيف درياهه کي دڙڪو ٿو ڏي پر سمجهاڻي تو اسان جي لاء آ. سرڪار لطيف فرمايو آ ته. جر ڪپر م پاء، جر ڪپر م پاء، اڳيان ٿيندي پڇاڻو، سانوڻ سندا ڏينهڙا، نه هميشه هوندا، او تڏهن جر وٺندي جاء، جڏهن ڏسندي ۽ ٿو اکين سان موت مٿان ايندي ته پوء خبر پوندي. پر سرڪار اڃا به چئي پيو ته متو آهين مڇ، ٿلها ٿو ٿولها هڻي. ير هن سان ويڙهه، هن سان ويڙهه. لطيف چئي ٿو ائين نه ڪر. متو آهين مڇ، ٿلها ٿو ٿولها هڻي. آڻي لاهيندئي اوچتو، هي راول کڻي رڇ، جا اکين ڏسي ٿو اڇ، تنهن پاڻيء پلئي ڏينهڙا. پر لطيف پيو چئي ته ادا ڳنڍو پاڻ ۾، ڇنو نه. سرڪار ڪيئن ڪيون؟ لطيف پيو چئي، هلو هلو ڪوريئين، نازڪ جلي ڏينهن، او ڳنڍين سارو ڏينهن ڇلڻ مون نه سکي آ. پر سرڪار اڃا به لطيف اسان کي سمجهائي پيو ته يار سخي ٿيو، ٻين کي کارايو. لطيف ڪيئن سخي ٿيون؟ سرڪار پيو چئي، ڏسو ته سهي، هي وڻ ٿا ميوو ڪن، پاڻ نه کائن پنهنجو، ٺڪر ڀتر ڇاپڙڪون، ڌوڻا ڌار سهن، پاڙون جن جون پاتار ۾، پاڻي پاڪ پيئن، صبر جو سيد چئي، وڃي پڇ درختن، پوء به ڦٽيو ڦر ڪن، نيت مقابل پنهنجي. تمام توهان جون محبتون ڏسي. عرض ڪيان سرڪار لطيف ويٺو آ سامي هن جيڪي سنک ڪيون وڄائيندا ٿا وڃن لطيف پڇن ته بابا انهن کان پڇو ڪاڏي ٿا وڃن پڇيوس بابا ڪاڏي ٿا وڃو ته سامين چيو اسان الله ڏي اسان ڪاڏي الله ڏي لطيف چيو آئون به ڳوليانس ٿو پيو يار مون کي ملايو. مان به هلان. سرڪار تيار ٿيو. سامين جيڪو گرو هين نه اهو سياڻو هو. ان چيس هي مسلمان آ ڦڏو ڪندو. مسلمان آ ڦڏو ڪندو. چي ڳالهه ئي اهڙي ڪنداسينس جو پاڻ ئي هليو ويندو. چيونس ته سائين سو ڄڻا اسان آهيون. هڪڙو تون آن. سو چلهو روز ٻارڻو پوندئي، روز ڳجهارت ڏينداسين اها به ڀڃندين. جي اها ڳالهه قبول اٿئي ته هل. لطيف چيو ته بابا مان ڀڄندس، مان چلها ٻاريندس، اهو ڪم مان ڪندس. پهرئين ڏهاڙي چيس ته مسلمان کي چئون ته هي چلها ته ٻاري ڏيکاري. لطيف کي چيو بابا وارو آ تنهنجو، هي چلها ته روشن ڪر. لطيف سائين اٿيو، ڀتر ڏانهن کڻندو رکندو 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 101 چلهو ٺاهي ۽ هي لئي جا ٽارا ڀڃي ان ساوا ان چلهن ۾ وجهي لطيف مٿان بيهي چين ٿو اڄ ته ٻري ڏيکايو تي هيتري باهه جي جيوي پئي هلي. روز جيڪي سگهڙ ڳجهارت ڏيندا آهن، گر چيلو چوندا ته گاڏي بار نه چاوي، کدڙا راڳ نه ڳاوي. ٻڌاء ته اها ڪهڙي ڳالهه آ؟ گاڏي بار نه چاوي، چور چوري گاڏي بار نه چاوي، کدڙا راڳ نه ڳاوي، چور چوري ڪردا نهين. ڀڃڻي آ ته گرو جي تاڙي نهين. گاڏيء کي به تاڙي ڪانهي ڪا جو بار نه ٿي کڻي. ان سان گڏوگڏ چور کدڙو به راڳ نه ٿو ڳائي جو هن جي تاڙي بند آ. پر جي ادا چور به چوري تاڙي ڪانهي ڪا. اهي گرجيل جا ڳجهارت لطيف کي ڏيندا ويا. جڏهن آخري منزل تي پهتا، لطيف چين ادا اها تبليغ آ بابا. ان فقيرن تبليغ ائين ڪئي آ. جڏهن اتي پهتا، ادا روز ڳجهارتون ڏنو پر اڄ مان هڪڙي ڳجهارت ڏيانو اها ته ڀڄي ڏيو. چيس هي ڏيو ته سهي ڏي. گرو چين پيو ته مان چيو مان مسلمان ڦڏو ڪندس ضرور. چيس هي ڳجهار ته چئو. سرڪار فرمايو نه ته پاء زمين، پاء آسمان، پاء پاڻي باقي پاء وجهي مان کي سير پورو ڪري ڏيو. اچي ڳوليو، گرون کي ڪهڙي خبر هندن کي ته ڇا ٿو چوي. گرو وٽ علم هيو اهو سمجهي ويو. چي سائين ڳجهار ته ڀڃو نه، گرو جو آهين ڳجهار ته ڀڃو نه. گرو چوڻ لڳو اڙي مان ڳجهار ته ڀڃندس پر سڀئي مسلمان ٿيندؤ. ڳجهار ته ڀڃندس پر سڀئي مسلمان ٿيندؤ. چيو ته سائين هند ڪو ضد ٿيون ته ٿيون. چي سائين چئو ڇا ٿو چئين؟ چي سائين پاء زمين، پاء آسمان، پاء پاڻي، باقي پاء وجهي مون کي سير پورو ڪري ڏنو ته گرو چوڻ لڳو لا اله الا الله محمد رسول الله ادا سير هاڻي پورو ٿي ويو. ڇو ته ڪوشش ڪيون ته ان کي ڪوهي ان جو گوشت کائينداسين، علم اسان وٽ اچي ويندو. الله علم اسان وٽ اچي ويندو. لطيف اتان ٽٻي ڏني، ڀٽن تي شاهه حبيب وٽ پهتو. سامي ڳوليندا ڳوليندا آيس. چيس ته سائين هي اسان سان هنگلاج ۾ ڪٺي هو. شاهه حبيب چوڻ لڳو بابا نه، ڪوڙا سامي، ڪوڙا سامين پنڌ هو ته هن هنڌ، باقي هنن ڪيئن ڏٺو هنگلاج ۾. سرڪار لطيف اٿي چيس بابا سچا سامي، سچا سامين پنڌ هو ته انهيء هنڌ برابر، پر هنن به ڏٺو هنگلاج ۾. اتي به مان هيس. سرڪار لطيف شاهن شاهه لطيف جي ٻولي اوکي ٻولي آهي، سمجهندڙ لکيا پڙهيا دوست ويٺا آهيو، بس جيئن عرض ڪيو نه ته لي ڀڳي ڪينگري ٺلها ڦيرا ڏي، منهنجا سائين لکيا پڙهيا ويٺا آهيو، هي جيڪو جسم آ انسان جو اهو به ڪينگري جي مثال آ، منهنجا سڄڻ هڪ مولائي گنهگار آ، ٻيو وري ناز ٿو رکي عبادت تي. ڳالهائڻ ڪنگري ۽ سگهڙ جو ٿيندو پر جواب سهڄڻو انهن جو آ. هاڻ سرڪار جڏهن ان کي چئي ته ادا ڪجهه به نه ٿي باقي يار وڏائي ڪري هلين ٿو رڳو نعرا ٻارا هڻندو ٿو وتين ٻيو ته ڪم تو ۾ ڪونهي ڪو. فقير هن کي پڇا ڪيس ته ڪنگري سان ڳالهائڻ چئي پيو ته تلي ڀڳي ڪنگري هي ڪهڙو آهي هنر نڪي هوند شڪر پوء به سلهاڙي وتي ساٿ سان. يار پوء به ساٿين سان گڏ آ. هن جواب ڏنس ته ادا تلي ڀڳي ڪينگري، ڪهڙو آهي هنر، ڏڪي هوند شڪر، پوء به سلهاڙي وتي ساٿ سان. ڪينگري چيو ته. بسم الله. هنر، نڪي هوند شڪر، پوء به سلهاڙي وتي ساٿ سان. ڪينگري چيس ته ها ادا، جوڙ هيس جيڏين سان، مهانڊن سان ميل، هيئن وجهي رسو ريجهه جو، ٻٽ ڪيائون ٻيل، هي محبر لس ملاح چئي، اويل توڙي سويل، او لکي لڄاڙو ڪيو، نه ته ڪير وڃائي ويل، او هيئن ڀتر ڪيم ڀيل، تڏهن ڪسي ٿيم قطار. سگهڙ چيس ته ادا، منهن ڀريليء ملاح چئي، تڏهن ته سڀڪو لهي پيو سار، تنهنجي ڪارڻ تڙ مٿي، هئي تسن کي توار، هو ڀريون اچن ڀر ۾، تنهنجا اجايا آر، جي ڪسي تيئن قضا سان، ته ڪٽي ڇڏ قطار، او مارئي ڪين ميار، پوء به گڏي وتين گوهر چوي. ڪنگري چيس ته او ادا، ازل کان آئون پاڻ وهيڻي ڪين، اهو ڪم ڪنڀار جو، جنهن جوڙي هيء زمين، وري بلي ڪري ڀلن جي، هي تڙ ڏيکايون تين، ساٿاري ان ساٿ جو، مون کي ڪيو هو ته حسين، هاڻي به وس وريامن جي، جنهن ڇوڙي ڪري ڇڏين، باقي پائي نينهن نگين، مان مٽ وس ڪين ملاح جي. سگهڙ چيس ته، رهين توڻي رمين، آهين جيء جڏي، پئي ڪسو ڪرين قطار کي، ويٺي وات وڏي، اونهي ان عميق مان، ڪا آئي هٿ اڏي، ڪهڙي طرح ڪڏي پئي مرڪي هت ملاح چئي. ڪينگري چيس ته، او ادا! مرڪڻ ۽ مسڻ جي، ڀائو نه ڪر بات، نڪي آندم عميق مان، نه ڏنم ڪائي ڏات، چڪي مون کي به چاهه جي، ويٺي وڌئون وات، اڀري توڻي لٿي، اوهيا تن ۾ اٿم تات، ان ريجهه بنا رات ٿي گذري ڪين گوهر چئي. سگهڙ چيس ته، رهين توڻي رمين، آهين جيء جڏي، پئي ڪسو ڪرين قطار کي، ويٺي وات وڏي، اونهي ئي نه اميڪ مان، ڪائي هٿ هڏي، اي ڪهڙي طرح ڪڏي پئي مرڪي هت ملاح چئي. منهنجا سڄڻ، اها ڪنگري جواب ڏنو، چئي پيو ته. توسان مٿو ماري، ڪري ڪير ڪلوٽڙي، نه آڻ سندو آسرو، نه ڪا ڏيڻ منجهه ڏياري، او ڪهڙي چاهه چاري، توکي گڏ رکيو آ گوهر چئي، ڪنگري چيو ادا، نڪي تر نه ترو، آئون ڪول ڇڻي ڪني، پر محبت جي مالهه ۾ جني جاء ڏني. لفظ اهو آ، محبت جي مالهه ۾ جني جاء ڏني، پڪ اٿم پوري ته ڇڏيندا ڪونه ڇني، او مون پوري طرح پني، اهو گر سڪيو آ گوهر چئي. الله ته اهڙو ڏيندڙ آ، نٿو نان کٽي نٿو دان کٽي. الله ته اهڙو ڏيندڙ آ، نٿو نان کٽي، نٿو دان کٽي، سو سال حياتي انسان جي، پر ان جو نٿو احسان کٽي، انسان کي آخر ڏئي ڏئي به آخر ٿو مٺا انسان کٽي، پر خالق جي ته خزاني جو، ليڪن صدين ۾ نٿو سامان کٽي، او اهڙي پرجي پالڻ ۾. سردار کٽي، سلطان کٽي، پيا ويا ونڊ ڪروڙ، وليهه وٺي قدرت ۾ نٿو قرآن کٽي. هٿ آهي صفا به صافيء جي، ايئن لوچڻ ۾ لقمان کٽي. اوٿو تير ڪمان مان نڪري کٽي، نظرن جو نٿو نشان کٽي. ٻيا ميدان کٽن، او پيرل قمبر پر ههڙو محبت سندو ميدان کٽي. پر گهڻو ٽيم وٺي ويس، عالم به ويٺا آهن، لکيا پڙهيا به ويٺا آهن. ساهي سندرا سڪ جا جي هيئن قرب ڪچهريون ڪن. هيئن ساهي سندرا سڪ جا جي قرب ڪچهريون ڪن ته علم ادب اخلاق جا سي واري ورق پڙهن، سي موت نه ماريا ملاح چئي، ٿا چڱا ايئن چون، او ڳالهيون ڳڻ هلن تن اوطاقي اميرن جا. منهنجا سڄڻ ٻه پهاڪا، ڇو ٽائيم گهڻو وٺي ويو آهيان، ٻروچ ماڻهو آ ڪاوڙجي پيس پوء ڪاڏي ويندس. چندن گهر چمار ڏکيا گذاري ڏينهڙا، سائين عالمن جي حوالي اهي ٻه لفظ ڪندس، ڇو ته چندن ۾ خشبو آ، ڏٺو سگهڙ موتي جي گهر ۾ چندن جو وڙ آ. موچي جو سلوڪ اهو، ڪنا چمڙا ٽڪيس، پر چندن جي اها عادت جو هو خشبو پيو ڏيس، ڇو ته هي اصل ۽ نقل آ. استادن ڳڙيو، اي چندن گهر چمار، ڏکيا گذاري ڏينهڙا، ڪڏهن ڏنئي ڪانه ڪا، او موچيء کي ميار، هو ڀريون ڏيس بار، هي پيو ڪري هڳاء هدايت ڏي چوي. پر ير چندن ۽ چمار جو اوکو پيچ پيو، هو ڏيس چم چٽائي ٿو، هي وڃي سور سهيو، او اهڙي طرح رهيو پيو گڏ گذاري گوهر چوي.